السلام عليكم ورحمة الله وبركاته. إذا في هذا الفيديو سنقوم إن شاء الله بتصحيح الامتحان الجهوي الموحد لنيل شهادة السيكل الإعدادي دورة يونيو 2019 مادة الرياضيات لجهة الدار البيضاء ستات. إذا في هذا الفيديو سنقتصر على الدروس المقررة لهذا الموسم دورة يونيو 2021. إذا الدروس التي وردت فقط في الإطار المرجعي، يعني دروس معادلات ومترجحات، équation et inéquation, les systèmes, les vecteurs et les translations et le repère et l'équation d'une droite. Donc نبدأ على بركة الله بالتمرين الأول. إذا نبدأ بالسؤال الأول: résoudre les deux équations 3x plus 1 égale à x plus 9 et x plus 1 facteur de 2x moins 5 égale à 0. donc المعادلة الأولى 3x plus 1 égale à x plus 9. إذا طبعا معادلة بسيطة، وفي حلها كنجمعوا الأعداد المجهولة في الطرف الأول والأعداد المعلومة في الطرف الآخر. إذا 3x غنجيب عندها x غتصبح ناقص x. وانتبهوا الكثير يخطأ ويقع في أخطاء بسبب صورة التسرع وغير ذلك. إذا هنا من ناخذ واحد لهنا غتصبح ناقص واحد، ثم لو 3x moins x هنا كنزيد واحد، donc 3 moins 1 2، donc on aura 2x et le 9 moins 1 8. alors x égale 2 fois x égale 8، donc هنا 2 في x كتساوي 8، donc الحل هو 8 على 2 و8 على 2 4. وكنكتبوا la solution de l'équation est 4. la solution de l'équation est 4. donc la solution de l'équation est 4. donc حاولوا ما تسرعوش، ما تخطئوش، ما تضيعوش النقاط السهلة، طبعا النقاط التي في المتناول. donc on passe à la deuxième équation. pour la deuxième équation, donc on a إذا x plus 1 facteur de 2x moins 5 égale à 0. إذا بالنسبة لهاد طبعا المعادلة بكل بساطة كنستعملوا فيها قاعدة الجداء المنعدم، le produit nul. donc la règle des produits nuls: a fois b égale à 0 alors signifie que a égale à 0 ou ردوا البال هنايا ou bien b égale à 0. donc a في b كتساوي صفر، معناها أن a كتساوي صفر أو b كتساوي صفر. طبعا لو a هو هذا و b هو هذا، donc x plus 1 égale à 0 ou bien 2x moins 5 égale à 0. بعد كناخد le plus 1 لهنا غتصبح moins 1 و 2x je prends le moins 5 للطرف الآخر غتصبح 5. x égale à moins 1، donc x يساوي ناقص واحد أو x يساوي 5 sur 2، donc ou bien x est égal à 5 sur 2. donc après كنكتبو ou bien les solutions de l'équation sont bien sûr donc les solutions ورد البال هنا les solutions de l'équation sont alors كنكتب moins 1 وهنا a. هنا إذا هنا عندنا لو شوا، إما هذا يساوي صفر أو هذا يساوي صفر، لكن هنايا moins 1 et 5 sur 2، moins 1 et 5 sur 2. donc on passe à la deuxième question: résoudre l'inéquation. donc السؤال الثاني résoudre l'inéquation أو حل المتراجحة 3x moins 1 est inférieur ou égal à moins x plus 7. donc on a bien sûr 3x moins 1 inférieur ou égal à moins x plus 7. donc بالنسبة للمتراجحات راه كنحلو بنفس الطريقة ديال المعادلات، يعني الأعداد المجهولة في الطرف الأول الأعداد المعلومة في الطرف الآخر. إذا 3x غناخد عندها ناقص x غتصبح زائد x، donc plus x moins x غتصبح على plus x le 7، donc on a plus 7 غتبقى كما هي. إلا كانت تكون moins 7 خاصها تبقى moins 7. après le moins 1 كناخدو لهنا كيصبح plus 1 moins 1 alors je prends dans le deuxième membre, je le prends dans le deuxième membre غيصبح plus 1. 3x plus x أو 3x plus 1x. le 3 plus 1 4، 3 زائد 1 4، donc 4x و7 زائد 1 8. بعد ذلك إذا هنايا فقط في المتراجحات قبل ما تقسموا ردوا البال الإشارة ديال هذا العدد اللي كيكون مرتبط بx. إذا هنايا 4 عدد موجب، لذلك ما غنغيروش الترتيب. طبعا إلا كان سالب خصنا نغيرو الترتيب، عندي أصغر من أو يساوي غتصبح أكبر من أو يساوي. دونك قلنا هنايا عندي عدد موجب، إذا ما غنغيرش، إذا غتبقى 8 على 4 و 8 على 4 لو 8 sur 4 8 sur 4 2. ومن بعد كنكتب لي سوليسيون de l'inéquation. les solutions de l'inéquation sont de l'inéquation donc حلول المتراجحة sont alors كنقرا هذا الرمز donc sont tout
Donc il y a جميع الأعداد sont tous les nombres جميع الأعداد tous les nombres inférieurs et égaux inférieurs ou égaux à 2. Donc tous les nombres inférieurs ou égaux à 2. Donc on passe au système bien sûr. Donc la troisième question, résoudre le système 3x plus 2y égale à 53 et le 4x plus y égale à 49. Donc pour la troisième question, résoudre le système S 3x plus 2y égale à 59 et le 4x plus y égale à 49. Donc عندكم الاختيار تبعا ما بين استعمال طريقة التعويض أو طريقة التأليف. Donc soit on utilise la substitution ou bien la combinaison linéaire. Alors on va نستعمل tout simplement la substitution. Nous avons 3, 2, 4, 1. Donc كنمشي لهذا إلا بغينا نستعمل la substitution إلا غنستعمل التعويض إذا كنمشي لداك اللي عنده المعامل واحد اللي هو y هنا. Donc à partir de l'équation numéro 2, donc غنكتب y en fonction de x 49 وهنا 4x غتصبح moins 4x ضرب 4x غناخد الطرف الاخر غتصبح ناقص 4x. ثم كنطلع نعوض. اذا غنعوض في المعادله الاخرى، اذا هذه المعادله الاولى الثانيه وهذه الاولى، اذا كنمشي نعوض المعادله الثانيه لكن كنعوض y، اذا غنعوض y بهذا 49 moins 40x. طبعا لا يعقل ان نعوض x بهذه العلاقه، فx لا يساوي 49 ناقص 4x. اذا غنمشي نعوض y، اذا 3x زائد 2. اذا ديما كنعوض داك العدد اللي كتبت y كتبته اون فونكسيون دو x، دونك كنمشي نختزل ب y ونعوضو بهذيك العلاقه. دونك 2 فاكتور دو 49 موان 4x. فقط تركيز. اذا 3x بلس 2 فاكتور دو 49 موان 4x ايكال 53. من بعد طبعا خصنا نركزوا الان على هاد ليكواسيون، على هاد المعادله، نحاولوا ما نغلطوش فيها، نحسبوها بشكل دقيق. Donc le 3x 2 fois 49 كتعطينا 98. دونك هنا غنشرو on doit développer والضربه اللي شرات 2 fois 49 moins 98 le plus fois moins زائد في ناقص ناقص وجوج في 4 8 إيكالا 53. وهنا y إيكالا 49 وموان 4x. من بعد دونك هنا وين نجمع 3x moins 8x 3x moins 8x إيكالا 53 وغناخد 98 للطرف الآخر غتصبح ناقص 190. وهنا y دائما كتبقى 49 moins 4x. Après y égale 49 moins 4x. دونك هادي كنحتفظ بها حتى الاخر باش نعوض. وهنا 3x moins 8x 3 ناقص 8. دونك 3 ناقص 8 3 صفر من 8 إذا عندي ناقص 5. نفس الشيء هنا 53 ناقص 98 إذا غنديرو العملية 8 ناقص 3 5 و9 ناقص 5 4. دونك 45. بعد ذلك x يساوي 45 وما نساوش ناقص طبعا. إذا ناقص 45 على ناقص 5 ناقص 45 على ناقص 5. ناقص 45 على ناقص 5 سالب على سالب نختزل به ونقسمه 45 على 5 45 على 5 9. بعد ذلك y يساوي إذا y يساوي 49 ناقص 4x. إذا 45 على 5 9. إذا غنعوض هنايا x ب9. إذا 4 في 9 هنا 49 الأولوية للضرب. إذا خصكم تردوا البال هنا غنحسب الضرب هو الأول. إذا 49 ناقص 36 49 ناقص 36 دونك 49 ناقص 36 طبعا نجد 13. إذا 9 ناقص 6 3 4 ناقص 3 1. إذا 13. Donc on trouve 13. Bien sûr, la solution du système est le couple 9-13. Donc, et le couple 9-13. Alors on passe maintenant au problème. إذا غنمشيو نمرو البروبليم. دوك لقينا الحل هو 13. دوك غنمشيو للبروبليم. Donc بالنسبة للبروبليم, j'ai un vendeur de fruits. Fatima a acheté 3 kg de bananes et 2 kg de pommes et a payé 53 dirhams. Chez le même vendeur, Ahmed a acheté 8 kg de bananes et 2 kg de pommes et a payé donc 98 dirhams. Quel est le prix de 1 kg de bananes et le prix de 1 kg de pommes chez ce vendeur? Donc هنا عند تاجر للفواكه
أو بائع للفواكه. فاطمة اشترت 3 كيلو من البنان أو من الموز، 3 كيلو ديال الموز، دونك 3 كيلو دو بنان بليس 2 كيلو دو بوم، دونك 2 كيلو دو بوم. اول مرحله طبعا هي لا ليكتير لا كومبريهنسيون ديال البروبليم. حاولوا دائما ديروها avec un et bien sûr avec 53 dirhams. donc a payé 53 dirhams بمعنى خلصت 53 او ادت 53 درهما. chez le même vendeur، يعني عند نفس البائع. احمد acheté 8 كيلو، دونك احمد خدا 8 كيلو ديال البنان او ديال الموز و 2 كيلو دو بوم et 2 كيلو دو بوم، 2 كيلو دو بوم avec alors ou bien il a payé 98 dirhams، donc خلص 98 درهم. Donc quel est le prix de 1 كيلو de banane et le prix de 1 كيلو de pomme chez ce vendeur؟ إذا هنا المطلوب ثمن الكيلو الواحد ديال الموز وثمن الكيلو الواحد ديال التفاح عند هذا أو بائع الفواكه. إذا طبعا أول مرحلة كنديروها هو لو شوا دي زانكوني. بوغ لي شوا دي زانكوني هنايا، دونك بوغ لو شوا دانكوني أو اختيار المجاهيل، دونك كنمشيو ديريكتومون لا كيستيون quel est le prix de 1 كيلو de banane. donc غناخد مثلا soit x le prix، donc le prix de 1 kg de banane, 1 kg de banane bien sûr. donc soit x le prix de 1 kg de banane et y le prix de 1 kg bien sûr de pommes. إذا ليكن x هو ثمن الكيلو الواحد من الموز و y ثمن الكيلو الواحد من التفاح. donc après كنديرو la mise en équation. pour la mise en équation كنمشي نشوف bien sûr alors فاطمة a acheté les données المعطيات. فاطمة a acheté 3 كيلو de banane et 2 كيلو de pommes. donc 2 كيلو donc فاطمة a acheté 3 كيلو de banane et 2 كيلو de pommes، 3 كيلو de banane et 2 كيلو de pommes. donc قلنا البنان كان رمزو الكيلو داك الثمن الكيلو الواحد، دونك كل كيلو غتخلص فيه 3 في الثمن ديالو اللي هو في اكس، 3 في اكس. وهنا نفس الشيء 2 كيلو ديال 2 في إكغيك، يعني 2 في الثمن ديال الكيلو الواحد من التفاح. دونك 3 فوا اكس فوا 2 بلس 2 فوا إكغيك، دونك لو 3 اكس هنا اكس وهنا إكغيك. دونك لو 3 اكس nous avons 3x plus 2y égale à 53. 2x plus 50, donc 3x plus 2y égale à 53. Et pour la deuxième équation, donc là Ahmed a acheté 8 kg de يعني غيخلص 8 في الثمن الكيلو الواحد اللي هو 8 في x. donc 8 kg de poids x plus 2 fois y et il a payé 98 dirhams. donc هذا système. donc نرسم الكروشيه. donc voilà le système bien sûr traduisons ce problème. إذا هذا هو النظمة الموافقة طبعا لهذه المسألة. إذا قبل ما نحلو النظمة، donc avant de résoudre ce système كنمشي نشوف كيف ما عنده علاقة بالسيستم السابق. regardez alors on va faire une petite comparaison. donc nous avons 3x plus 2y égale à 53. إذا عندنا 3x زائد 2y كتساوي 53 و 4x plus y égale à 49. donc 8x وهنا عندي 8x plus 2y égale. إذا بكل بساطة كنشوف هل هناك واش كيكون شي ضرب ما بين هذا وهذا. إذا ملي نشوف 4 و 8، إذا 8 من 4 ل 8 طبعا ضربنا في 2، ومن y ل 2y ضربنا في 2، و 49 كذلك ل 98 ضربنا في 2. دونك هنا ما غاديش نمشي ندير لا ريزوليسيون ديال لو سيستيم، وانما غنمشي نختزل بداك الاثنان اللي زدنا. دونك 3x plus 2y égale à 53. وهنا غنعمل قلنا بجوج، اذا غنعمل باثنان لان نقسم على 8 على 4 هي 2، و 2 sur 1 هي 1، و 98 sur 49 on trouve 2 bien sûr. donc le 8 donc هنا 2 في 4 x، وهنا 2 في 1 y او y، و 98 راه هي 49 في 2، 49 في 2. الوغ كنصبحوا كنحصلوا على 3x
2y égale à 53. وهنا غنختزل ب2، دونك غنختزل ب2 وتبقى لنا 4x بلس y égale à 49. دونك هذا هو لو سيستيم اس او الشكل الجديد ديال هذا لو سيستيم. وبيان سور غيكون عندنا عنده لو ميم، غتكون عنده لا ميم سوليسيون ديال الاصلي ديالو. وهنا كنمشي نستعمل بكل بساطه الحل السابق، دونك الحل لو كوبل 9 13. دونك كنمشي نكتب puisque le couple donc on s'éjalo. Donc on a trouvé le couple alors 13 je crois, donc le couple 9 13. Donc puisque le couple 9 13 est une solution, normalement est la solution unique, donc c'est une solution du système S. Donc le couple est une solution du système S. إذا كنمشي نرجع، إذا قلنا هذا 9 13 يعني x y، و x قلنا كترجع ل x شنو كيمثل، donc représente le x. Donc x voilà le x, le prix de 1 kg de banane. Donc x est le prix d'1 kg de banane. Donc puisque le couple 9 13 est une solution du système S, alors le prix de banane est 9 dirhams et le prix d'un kilo de pommes est 13 dirhams. Donc bien sûr داك لو x و y راه درناهم في البدايه en fonction بالدرهم bien sûr ياك en dirham bien sûr en dirham. Donc من بعد كنمشي ندير la vérification, la dernière étape la vérification. Donc la dernière étape la vérification. إذا بالنسبه للفيريفيكاسيون ديال لي سيستيم كتكون سهله بكل بساطه. إذا غنعوض 3، إذا قلنا فاطمه acheté 3 كيلو de banane, donc 3 كنعوضها 3 fois 9 et le 2 fois 13. Le 2 fois 13, le 3 fois 9 27، le 2 fois 13 26، وكنلقاو 53 يعني داك المبلغ اللي أدات. بالنسبة للآخر دونك الثاني أحمد acheté 8 كيلو، دونك أحمد acheté 8 كيلو و 2 كيلو، دونك 8 fois بالنسبة لأحمد 8 في 9 و 2 في Y، دونك 8 fois 9 plus 2 fois 13. بعد نحسب 8 في 9 72 و 2 في 13 26، دونك خصني نلقى 98. دونك فوالا، دونك لو كوبل سو كوبل بيان سور فيريفي داو هكذا كيكون الثمن ديال لو بري دان كيلو غرام دو بانان اي 9 درهم و لو بري دان كيلو دو بوم اي 13 درهم. إذن هذا كله ما يتعلق بهذا الفيديو. في الفيديو القادم إن شاء الله سنصحح التمرينين المتبقيين. لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم كل جديد. أتمنى لكم التوفيق. شكرا لكم وإلى اللقاء.